السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا کھیارا، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھی جھوک۔ سنگت، ڳالھ ایویں تساں سمجھو جیویں سنگت چس اچ ہوسو، ترتیب اچ ہوسو۔ سنگت، ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو سنگت۔ باقی ویڈیو پوری ݙیکھسو سنگت۔ سنگت، سروس کراوݨ آئے کھڑے ہیں، موٹر سائیکل اتے لڳ ڳئے، پیٹر سٹارٹ تھی ڳیا سنگت۔ ایݙو خربوزے آندا، روک روک، خربوزے کھانے۔ ایݙو سنگت، ہک علی جاٹ کوں بکھ لڳ ڳئی ہے تے گھندے پئے خربوزے۔ کیویں کلو ہن؟ 150 روپے۔ گودا، کیویں کلو لئی پئے؟ 40 روپے۔ کیویں کلو لئی پئے؟ 80 روپے۔ یار، 150 دے ݙے ساکوں، 150 دے ݙے۔ خربوزے ݙیکھ کے جوان دے منہ چ پاݨی آوݨ لڳ ڳئے۔ سنگت، جٹ صاحب گھن آئے خربوزے تے ہݨ کھاندے پئے خربوزے۔ جوان کوں لڳی ودی بکھ، گھروں روٹی کائنی ملی۔ چیک کریسو، پیندا ٻیٹھے وے۔ کھا کے سنگت، اے ہݨ خربوزے کھا کے تے ہݨ اٹھی نہیں سڳدا۔